دوستو السلام علیکم۔ دوستو کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دی امان ہووے، اللہ کرے۔ دوستو سی ݙاڈھا ہے۔ ویڈیو جیڑھا ہی تہاݙے کنے بݨا تے بھیجیندے پئے سے، بس ایویں ٻیٹھے ݙکدے ہن۔ ہݨ وی اے تلے بھا دے چیکے ٻلے پن، اے دوست احباب ایویں کٹھے ٻیٹھوں تے۔ محبت ٻیٹھا کرݨا۔ ہاں۔ تے دوستو دعا فرمیسو، اللہ سائیں سارے لوگوں کوں سردی کنوں بچاوے، ساکوں وی بچاوے۔ آمین۔ ساݙے ہتھ پیر ویندے ٹھرن۔ ایویں ہک کتا اکھیں دے وچ دھواں ہی ہن پئے تے کتا ہی سݨیندے پئے سے تہاکوں۔ جو محبتاں دا سر تے قرض تھی ڳئے، محبتیں دا سر تے قرض تھی ڳئے، او کون آہدے لا غرض تھی ڳئے۔ میں اونکوں اݨ کھٹ بھلیساں کائنا، میݙا نبھاوݨ وی فرض تھی ڳئے۔ دوستو، ہݨ کجھ عجیب جیہا میکوں ماحول لڳدا پئے۔ اونویں تاں میݙے اللہ دا فرمان ہے جو ہر ݙیہاڑا آوݨ والا ابتر ہے۔ بہرحال، او ہک قطعہ جو عجب ݙیہداں، عجیب ݙیہداں، مارے اپݨے نصیب ݙیہداں۔ اڄاں وی شیدو میں جڳ تے جیواں جو تیݙے کٹھے رقیب ݙیہداں۔ ہݨ سمجھ نہیں آندی دوستو، جیڑھا بندہ بالکل اندروں کھوکھلا ہے، کھوکھلا والا اساں اونکوں اکھیندوں جیندے وچ غیرت میرت دا نام نشان نہ ہووے، او بندہ عروج تے ہے، اوں بندے دی ڳالھ چنڳے طریقے تے سݨی ویندی ہے۔ لوگیں کوں ایں سمجھ آ ویندی ہے جو اے وی آئی پی ایوارڈ یافتہ غیرت کنوں خالی ہے، مگر ولا وی اونکوں لوگ چئی پئے ہوندن، اونکوں اہمیت ݙتی پئے ہوندن۔ ایہے تاں قیامت دے نشانیاں ہن دوستو۔ خیال کرو، سچ آلے پاسے آؤ۔ سچ سچ ہے، کوڑ کوڑ ہے۔ اللہ تہاکوں ڈھیر عزت نال نوازے۔ تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔ السلام علیکم ورحمۃ اللہ۔